اچھا سنگتاں، لہتے سنگت منا بار بار ہمے میسج ءَ کاں یار، مئے ٹک ٹاک I D درستیں انفریز ایں، یا کہ مئے ویڈیو وائرل نہ باں، فور you ءَ نہ رواں۔ چہ اشی مستریں مسئلہ تو وت درگت کنے کہ منی ما ٹک ٹاک ءَ را چے مسئلہ ایں۔ او ایشی واسطہ دگہ ہچ نہ لوٹی ترا، یا کہ دگہ لہتیں گوشی کہ آئی ءَ منی ویڈیو آں ڈویٹ بکنے، اے بکنے، اے وڑیں ہچ چیز نہ لوٹیتیں۔ تو ہمے سیٹنگے ہستیں، تو انوں ادا چہ وتی ٹک ٹاک ءَ اشیں چارگا ئے نا۔ اچھا، تو ٹک ٹاک ءَ چارگا ئے تو برزا ادا بجاں، اشیں ادا کہتیں ٹک ٹاک اسٹوڈیو۔ ٹک ٹاک اسٹوڈیو ءِ سرا تو جن ئے، نوں ادا ترا اشیں ٹولاں پیش دارگ ءَ نا۔ نوں تو بچار جہلا کمو برو، ادا لکھتا اشیں اکاؤنٹ چیکنگ، یعنی کہ وتی اکاؤنٹ ءَ چیک بکن کہ تئی ویڈیو ءِ چیزے چوشیں کہ تو نہ داتا خرابیں یا کہ چیزے۔ تو اگاں ویڈیو ءِ چیزے تو داتا، آ ٹک ٹاک وتی اکاؤنٹ ءَ چیکنگ کن۔ تو کمو انتظار بکن، کجام ویڈیو شر ایں، آرا دیما صحیح ءَ ٹکے جن، کجام ویڈیو کہ یعنی خراب ایں، یا کہ آ ویڈیو دگرے ءَ داتا، دگرے ویڈیو انت تو زرتا داتا یا دگرے آواز انت تو زرتا داتا، گڑا آرا ٹک ٹاک ترا حال داں کہ اے تئی ویڈیو خراب ایں، گڑا تو چون کنے ہما ویڈیو ءَ روئے اودا ٹک ٹاک ءِ تہا ہما ویڈیو ءِ جند ءَ ڈیلیٹ کنے، تئی ٹک ٹاک بالکل برابر بی۔ انوں ایشیں تو ادا جن ئے نا، ایش نا، پچا ایشیں نوں چیکنگ بوگ ءَ نا۔ نوں ادا چہ چیکنگ شروع انت چا۔ نوں اے صحیح ءَ ٹک لگا ایں، بزانے کہ تئی ویڈیو شر ایں۔ اگاں آ ویڈیوز کہ خراب ایں، آئی ءِ دیما اے وڑیں ٹک نہ لگی، ڈائریکٹ آئی ءِ دیما سوریں ٹکی لگی۔ مطلب ہما سوریں ٹکی کہ لگی، گڑا تو بزانے تئی اے ویڈیو خراب ایں، چمیشی وجہ تئی ٹک ٹاک انفریز بھی بیتیں و چمیشی وجہ تئی ٹک ٹاک بلاک ہم بیتیں۔ انوں ایشی منا ادا پدا داتے، مطلب تئی اکاؤنٹ ان گڈ اسٹینڈنگ، مطلب تئی اکاؤنٹ برابر ایں۔ نوں ادا تو ایشی بجن بس خلاص۔ اے اکاؤنٹ ءِ مستریں چیک کنگ ءِ مستریں چیز ہمیش ایں۔ اگاں کسی ءِ اکاؤنٹ ءَ چو مسئلہ ءِ چیزی ہست ایں، اگاں آئی ویڈیو فور you بوگا نہ آں یا کہ آئی ہما ٹک ٹاک ءِ I D unfreeze ایں، گڑا آ ہمے جاگہ برو چیکنگ بکنتیں۔ اگاں چوشیں ویڈیو چیزی ءِ دیما سوریں ٹک لگ گئے، بچاری کجام ویڈیو دیما لگ گیت، گڑا پدا وتی I D ءِ تہا برو ڈائریکٹ ہما ویڈیو ڈیلیٹ بکنتیں۔ انشاءاللہ ای ٹک ٹاک ویڈیو داتگیں جلدی فور you ءَ رونتیں و وائرل بھی بنتیں۔ منت وار شمئے۔